ባይተው ኖሮ ቢድዓን ባልሰራ ነበር መጤን ነገር ባላመጣ ነበር የረሱልን ሱናን የተወንሰው ቢድዓን የሰራን ሰው لعنه النبي صلى الله عليه وسلم بسبب تركه لسنة النبي صلى الله عليه وسلم የረሱል ሱና በመተው ምክንያት ፈጠራን በመሰራቱ ምክንያት የአላህ መልእክተኛ እንደረገሙት ነው ማስረጃዎች የሚጠቁሙት ማስረጃዎች የሚያመላክቱት ይህ ግልጽ የሆነ ጉዳይ ነው የአላህ መልእክተኛ خيثمة ابن سليمان عن عبد الله بزجبت حديث لاي من بلوان سيكون من بعد أمراء يؤخرون الصلاة عن مواقيتها فيحدثون البدعة بلوان كان يبوها لا مريوش يمتعلو صلاة كجزيوا يميازغيو فيحدثون البدعة فطرا يميفتر مريوش يمتعلو بلوان ما أنه يالو رسول صلى الله عليه وسلم ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ነው ስለዚህ ከፈጠራ በቻልነው ያህል ለመጠንቀቅ ጥረት ማድረግ ይኖርብናል የፈጠራ ጉዳይ በጣም ከባድ ነው በጣም ብዙ ጉዳቶች አሉት ለፈጠራ ያው ሳቱ ይሄድብናል ብዬ ነው እንጂ ዑለማዎች ፈጠራን አስመልክተው ኪታቦችን ጽፈዋል إن الله لا يدخل العبد الجنة بالسنة يتمسك بها ከፈጠራ ያራቀ ከሆነ እሳት ለመግባቱ ሰበብ ይሆንበታል የረሱልን ሱና ግጥም አድርጎ ለማያዝ ከቻለ ግን የረሱልን ሐውድ ያገኛል ጀነትን ይገባል ብዙ ነገራቶችን ያገኛል في الدنيا والآخرة ይሄ ግልጽ የሆነ ነገር ነው የረሱልን ሐውድ ለማግኘት የፈለገ ሰው ጀነትን ለመግባት የፈለገ ሰው የረሱልን ሱና ግጥም አድርጎ ማያዝ አለበት አማ ከአላህ ለመራቅ የፈለገ ከሆነ ወደ ቢድዓ ይግባ ይቀምሳታል ገብቷችኋል ወደ ቢድዓ ከገባ ይቀምሳታል ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ነው وعن أيوب السختياني ما ازداد صاحب بدعة اجتهادا إلا ازداد من الله بعدا أيوب السختياني بمبال ميتاوك وعالم من النبرة أنه كان يقول ما ازداد صاحب بدعة اجتهادا يفطر بالبيت طرت ما درجن أي تأمرم إلا ازداد من الله بعدا كالله سبحانه وتعالى مراكن بيتأمر انجي فطران بمصرات لاي طرت بادرجة قطر كالله سبحانه وتعالى مراكن እየጨመረ ነው የሚሄደው كالله سبحانه وتعالى መራቅ ይረጋገጥለታል ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ነው الله سبحانه وتعالى ይጠብቀን ፈጠራ كالله سبحانه وتعالى ያሪቃል ፈጠራ ዒባዳዎች ለመመለሳቸው ሰበብ ይሆናል من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد من عمل عملا ليس عليه أمرنا فهو رد سيلو يا الله ملكتنيا عند تناغروا ብዙ ጊዜ አሳልፈናል ሐዲሱን ታቁታላችሁ እንግዲህ በኪታቡም ደረጃ የተቀራ እንደመሆኑ ሁላችሁም ታቁታላችሁ ብዬ ተስፋ አደርጋለሁ ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ነው ገብቷችኋል وعن يحيى ابن أبي عمرو يحيى ابن أبي عمرو يميبالو عالم كان يقال يأبى الله لصاحب بدعة بتوبة وما انتقل صاحب بدعة إلا إلى شر منها بچا ብዙ ነገር ነው የሚሉት ሰለፎቻችን አቢል ዓሊያ በመባል የሚታወቀው ሰለፍ تعلموا الإسلام فإذا تعلمتموه فلا ترغبوا عنه وعليكم بالصراط المستقيم فإنه الإسلام ولا تحرفوا يمينا ولا شمالا وعليكم بسنة نبيكم وما كان عليه أصحابه من قبل أن يقتل صاحبهم أن يقتلوا صاحبهم عفوا من قبل أن يقتلوا صاحبهم ومن قبل أن يفعلوا الذي فعلوا قد قرأنا القرآن من قبل أن يقتلوا صاحبهم من بلو مجرش لا يهدنا وإياكم وهذه الأهواء
التي تلقي بين الناس العداوة والبغضاء ይላል ማለት ነው። አህዋ የሚባለው ይሄ ፈጠራ ነው። የፈጠራ ባለቤቶች ስሜታቸውን ነው ተከትለው የሚሰሩ